انوار۔ ہاں اکبر جان۔ چونے برے گڑا دبئی وشے؟ وشے اڑے۔ آئی ددا وشے اودا۔ آئی ددا وشے۔ آئی بوا بس دوی ہے۔ دگہ بارے؟ دگہ ہمشی والا چلگا اقبال جان۔ انجوائے کن، انجوائے۔ انجوائے ہمشی روگا ما۔ چار روچ زندگی۔ چار روچ زندگی ما روگا ہم چکر کا مانے اقبال ہیں۔ اے بابلے۔ موسم لگتے ہیں یار۔ اقبال۔ یس۔ جانی۔ دگہ بارے؟ دگہ ہمشی۔ من نیمگا بھائی ملک ءِ سجہیں مردم ہرچی ہستے درست مزنیں عید مبارک بات۔ بلے مئے کرا مرچی عید، ملکا مرچی عید نہیں، اشو اودا باندا عید۔ دگہ الحمدللہ ما وش و سلامتیں۔ ملا جان تئی کہ ہستے ما چینل ءَ چارگاں، یوٹیوب چینل ءَ مارا سک باز وش بی، ما ڈنی ملک ءَ نشتگیں۔ ماشاءاللہ باز وشیں اندازے ءَ تو ویڈیو بنائینگا ئے۔ انشاءاللہ کہ ہستے ما تئی چینل سبسکرائب کتا و لائک کتا۔ و گھنٹی بٹن بھی۔ گھنٹی بٹن ہم جتا۔ دگہ ما وش خیر برابر ما انو روگاں چکرگا کہ ہستے۔ ملا کمو زیرا پیش دار بلے ملا دنتے او یوٹیوب ءَ مردم چارنتے۔ آؤ۔ مرچی مئے کرا موسم سک وش ایں۔ السلام علیکم ملا جان، چی حال ایں؟ جوڑ ئے، ڈاڈے وش ئے، برابر ئے؟ من نیمگا بھی ترا عید مبارک با و سجے بلوچستان بھی عید مبارک با۔ شما بلوچستان سجے مردماں مردماں، او۔ عید مبارک با۔ عید مبارک با۔ مچی ما اتکیں ابوظبی ءَ، منا اقبال ایں۔ عید مبارک۔ انور چہ باہر نہ اتکا، ملا انور باہر نہ اتکا۔ ما چہ باہر نہ اتکا، ہمدا عید ءَ وتی ہمدا۔ عید ہمدا گوازینا۔ عید ہمدا گوازینا، باز مچی وشیں موسم ایں۔ ماشاءاللہ ملا، مرچی مئے کرا موسم انچو وش ایں، انچو وش ایں۔ ملک بیتینے مردم شتگا پکنکی ءَ اینگو آنگو، بلے ادا مردم کمو چو دگہ وڑیں پستا، پرچا عید قربانی کشگ لوٹیاں۔ انوریں قربانی زیرگا انشاءاللہ۔